خان، میری اعلیٰ چاہت ہے تہاݙے کنے جو میری اپیل ہے، تساں میری اے سݨ گھنو۔ اتھاں اساں غریب لوگ ہوں، رکن پور، ضلع رحیم یار خان۔ اے مخدوم خسرو بختیار دے حلقے والے بندے ہن، اساں کوں تنگ کیتی پئے ہن، اساں کوں گھروں چا ویندے ہن، اساں کم نہیں کریندے، اساں کوں پرچے کروا کرن تے ڈھک کرن، مار کٹ تے اساں کوں ڈکوا ݙیندے ہن۔ اساں الزام، اساݙے اتھاں رہݨ دی کوئی او کائنی جا۔ اساں، اے امن دا پاکستان ہے، اے امن دا پاکستان ہے، کیویں اساں کوں اتھاں کے رکن پور تھاݨے کنوں اساں کوں جیڑھے میکوں مارے، ٻالیں مارے، چوٹے مارے تے اندر گھن ڳن میکوں موٹر سائیکل، کݨک کپیندا ٻیٹھا ہم اپݨی، گندم کٹیندا ٻیٹھا ہم تے ہوں دے اتے آ تے میکوں چا ڳن۔ تے میرا سارا سامان شمان ہی اتھے ہی آ تے میرے چوری دا الزام لاتے نے۔ میرے اتے چوری دا الزام لا کرن تے میکوں ہوں ویلے پولیس کوں 15 تے کال کیتی نے۔ فاروق نمبردار، جمیل نمبردار تے مامون اوندا پتر تے ہک ٻیا چھوٹا اوندا پتر ہے، انہاں میکوں مارے۔ آکھے چور اساں توکا ٻدھی کنوں اساں ڈیزل کڈھنا پیا، او بھی شے کڈھنا پیا۔ تے اے اساں پکڑی ٻیٹھوں تے 15 والے آ ڳئے ݙٹھے نے، میں انہاں کوں آکھے 15 والے کوں سارے اے چور میں کھڑا۔ تے اندر ڈھکیا ٻیٹھا میکوں آن کھولے، میکوں مارے ترے بندے، ݙاڈھا مارے نے، منہ وچ چماٹاں مارے نے، گردن میری کٹی نے، میکوں میری چٹی ݙاڑھی ہے، میں بزرگ بندہ۔ بس انصاف۔ میکوں انصاف دی ضرورت ہے، رکن پور تھاݨے تے میکوں انصاف ملیا ونڄے۔ اے حلقہ ہے، خسرو بختیار دا حلقہ ہے، ہوں دے ایجنٹ ہن تے ہوں دے ہوئے ہن، امیدوار ہن، تے اوہ اساں کوں نہیں جیوݨ ݙیندے، تاں غریبیں دا حق کائنی رہݨ نہیں ݙیندے پئے۔ اتھاں کہ اساں تنگ ہے، جا اساں کوں تے مروا سٹوا نہیں، جا کرونا دے وچ اساں کوں سٹوا تے اساں کوں کھݙیں دے وچ سٹوا ݙے۔ بس، بس۔ اساں تنگ ہوا، انہاں دے سارے ہتھ گندے تھی ونڄن ٻڈھیپے دے وچ۔ ایہا ساری تہاݙا اپیل ہے، میری التجا ہے تہاݙے کنے۔ ایس ایچ او انصاف کیتا ونڄے میرے نال، میرے نال ݙاڈھی کیتی نے، زیادگی کیتی نے۔ کل میکوں بھݨیجا آصف چھڑوایا زہر پی تھاݨے دے منشی آ تے۔